شہنشاہ، جنہاں نے نبی دے دین اسلام نوں ویکھیا۔ ہݨ سکول دے اندر کیا ہے تے مدارس دے اندر کیا ہے؟ الناس علی دین ملوکہم، لوگ بادشاہ دے دین دے کتھاں ہوندن؟ بادشاہ دے دین دے۔ مدارس دے اندر جیڑھی تاں مثال ݙتی، ہݨ ایندی سݨ۔ مدارس دے اندر ہک برائی عام ہوندی ہے، ہک برائی عام ہوندی ہے، ہک برائی مطلب قلیل ہوندی ہے، ٻی عام ہوندی ہے۔ سمجھدا ٻیٹھیں؟ ہک برائی کیا ہوندی ہے؟ ہاں۔ ہݨ سکولیں دے اندر، اتھاں اندر برائی قلیل ہوشا، عام نہ ہوشا۔ ہر بندہ مدرسے دے وچ برا تیکوں نہ ملسی، ٹھیک ہے؟ ہݨ سکول دے وچ تیکوں ہر بندہ برا ملسی۔ کیوں؟ سکول دی بنیاد رکھی ہے کافریں۔ آکسفورڈ یونیورسٹی دا نصاب ہے، توں ہݨ کوئی ماسٹر پروفیسر ساݙا بھڄ نکالے۔ آکسفورڈ یونیورسٹی دا نصاب ہے، لندن وچوں چلے سکول، میکالے دا اے نصاب ہے۔ سکول جیڑھا ماسٹر پڑھیندے ٻیٹھے، اوہو منی ٻیٹھے۔ میکالے دا نصاب ہے، لارڈ میکالا۔ ہݨ انہیں دا تیں کیتا تقابل۔ ݙیکھ، صحابی کنوں وی زنا تھئے، کافر کنوں وی زنا تھئے۔ ٹھیک ہے؟ ہݨ میں تیکوں آہداں یار زنا حرام ہے، کافر یکے زانی ہن، توں آہدیں صحابی کنوں تاں تھی ڳئے، صحابی کنوں۔ ہݨ کفر تے ایمان وچ تیں فرق نہیں کیتا۔ اصل اساں فرق کرݨا ہا کفر تے ایمان وچ، کہ صحابی کنوں یار گناہ تھی ڳئے، لیکن صحابی حرام سمجھدا ہا۔ ہݨ جیڑھا حرام کوں حرام سمجھدے، حلال کوں حلال سمجھدے، او مومن ہے۔ توڑے اوندے کول کائنات دے گناہ ہی تھی ونڄنی، اے ساݙا فتویٰ ہے۔ اگر او گناہ کوں حرام سمجھدے، حلال کوں حلال سمجھدے، تو کیا ہے؟ مومن۔ عمل اوں کنوں صادر ہے۔ جیویں من ترک الصلاۃ متعمدا فقد، جیں ہک نماز ڄاݨ ٻجھ تے چھوڑی، بس تحقیق کافر ہے۔ اے حدیث پاک ہے نا۔ ہاں۔ ہݨ اساں اے اتھاں کن کھیݙنے، او ݙوہیں من قال لا الہ الا اللہ فدخل الجنۃ، جیں کلمہ پڑھے نو جنت اچ۔ ہݨ ایݙوں آہدی ہے حدیث، جیں ہک نماز عمدا چھوڑی ہے، بس تحقیق کافر ہے، فقد کفر، ایویں نا؟ اوݙوں کلمہ اکھیندا پئے حدیث کہ لا الہ جیں آکھیو جنت داخل۔ ٹھیک ہے؟ ہݨ ہیندے وچ ݙیکھ۔ ہݨ اتھاں ہک ہے تارک صلاۃ، ہک ہے منکر صلاۃ۔ اتھاں حدیث پاک پئی ݙیندی ہے تارک صلاۃ۔ فرض سمجھدے چھوڑی ودے۔ فرض سمجھدے چھوڑی ودے۔ اے کون ہے؟ مومن۔ فرض نہیں سمجھدا تے نماز پڑھدا کھڑے، اے کافر ہے۔ عمل صادر ہے، عقیدہ نظریہ اوندا غلط ہے، او کون ہے؟ کافر۔ ہݨ مومن دے گناہ، کافر دے گناہ وچ اے فرق ہے۔ سمجھدی پئی؟ ہݨ سکول دا تے اسلامی مدرسے دا اے فرق ہے کہ اسلام والے زنا کوں حلال نہ سمجھسن۔ ظالما، او تے زنا کوں جائز کیتی ٻیٹھن، رضا بالزنا۔ قانون بݨی ٻیٹھن، قانون رسول بݨیندے۔ ہݨ جیڑھے پڑھ تے سکول وچ انہاں اسمبلی دا ایم پی اے بݨدن۔ ایم پی اے بݨیندن قانون۔ ہݨ ݙس قانون جیڑھا بݨاوے، کیا ہے تیکوں میں مرلی پھوکی کہیں ہݨ تاں 3 گھنٹے۔ جیڑھا رسول قانون بݨاوے، او رسالت دا دعویٰ ہے۔ ہݨ ایم پی اے ٻیٹھے بݨیندن قانون، او رسول ہن؟ تے مدرسے نے قانون بݨائے؟ تو بھلا توں انہیں نال تقابل کر تے ہنیں کوں جا ملائی کٹھے۔ ہک ݙیکھو، اتھاں برائی قلیل ہے، اتھاں برائی عام۔ اچھا، اتھاں بݨدن حاکم، اتھاں بݨدن محکوم۔ حاکم غالب ہوندے، محکوم غالب نہیں ہوندا۔ ہݨ جیڑھی برائی اتھاں تھیسی، او وی بادشاہ ذمہ وار ہوسی۔ کیوں کہ ݙو بندے توں پچھا ویسی، ہک گھر تے ݙوجھے دا گناہ ݙو بندے توں پچھا ویسی، رعیت دا بادشاہی توں پچھا ویسی۔ جو تیݙے ملک اچ گناہ، ایں واسطے حضرت امیر عمر فرمائے کہ گݙا کتھے پل کرے کھئی تے گݙا دی لت ٹٹی ہے، میݙے کول حساب پیا تھیندے۔ ہݨ ݙوجھے دا حساب یا بادشاہ ݙیوݨے یا گھر دا سربراہ ݙیوݨے، تریجھا حساب کہیں نہیں ݙیوݨا۔ ݙوجھے دا کہیں ݙیوݨے؟ ہݨ شریعت دے نزدیک ݙو مجرم ایہے پئے بݨدن، ہک بادشاہ، ہک گھر دا سربراہ۔ ہݨ اگر گھر بادشاہ ہووے عمر ورگا، تے مدرسے وچ کیا کتھائیں کوئی تھی سڳسی جناب؟ ہݨ برائی رکدی ہے قانون توں۔ اوݙے بݨدن حاکم، حاکم بݨدن کافر۔ جیلے او کافر ہن، او برائی تیݙی کیا روکن تے میݙی کیا؟ اللہ تعالیٰ قرآن پاک وچ فرمایا، محبوبا، جیلے زنا دی سزا ݙیو، بندیاں کوں جمع کرو، کیونکہ انہاں دے دل تے خوف ٻیٹھے، سزا دی وجہ توں گناہ رکدے۔ یاد رکھے، صحابی کنوں گناہ تھی ڳئے، کیوں کہ اصول اے ہے کہ نبی ہے جیڑھا، او معصوم ہوندے، اوندے کول گناہ ہو نہیں سڳدا۔ طیبین تے طاہرین دا فرق لکھدن مفسرین کہ طیبین او لوگ ہن جیڑھے، مطلب ہے معنی اوہی پاک، اوہی پاک، لیکن انہیں فرق ہے کہ طیبین او لوگ ہن جنہیں دے اندر گناہ دا ارادہ ہی نہیں اٹھی سڳدا۔ اے ہن معصوم، او ہن نبی رسول، تاکہ انہیں دی ولا شریعت سارا کجھ چلدے، کہیں صحابی دی وی نہیں چل سڳدی۔ ہݨ ݙوجھے نمبر دے طاہرین لوگ، انہیں دے اندر گناہ دا ارادہ تے اٹھی سڳدے، اعضاء انہیں دے محفوظ ہوندن، کر نہیں سڳدے۔ انہیں دے وچ ݙو وچ فرق ہے۔ ہݨ جیڑھا ہے سکول دا نظام، ٹھیک ہے نا سئیں، تے ہک ہے مدرسے دا نظام۔ اتھاں محکوم، اتھاں حاکم۔ حاکم کنٹرول کریندے محکوم تے یا محکوم؟ جے زنا توں بغیر عبادت، صحابیت، نبی پاک دی شخصیت موجود ہے تے زنا تھیندا پئے، کیوں کہ قانون زنا کوں یا برائی کوں رکیندے۔ یاد رکھائے، نہ علم رکیندے، نہ عبادت، نہ مولوی، نہ کوئی شے۔ توں جیڑھی تخصیص کیتی وی ایہو تو ظلم ہے۔ مولوی دا جیڑھا جرم ہی، اوہی بادشاہ کوں پچھیسی۔ کیوں؟ اگر قانون ہوندا، توں اڄ درے مارݨ دے، اونکوں آکھ کہ توں تے مسجد دے گناہ ٻیٹھا کریں نی۔ اے سکول دی برکت ہی کہ مسجد دے چ زنا وڑ ڳئے۔ جے اسلام دا قانون ہوندا تے کہیں جا تے زنا نہ ہوندا۔ ہݨ ایندا موجب ہی سکول ہے۔ ہر برائی دی جڑ ہی سکول ہے، کیونکہ قانون کفر دا، بنیاد کفر دی، سارا نظام کفر دا جݙوں او لاگو کیتی ٻیٹھن، جیلے سزاواں ساریاں ختم کیتی ٻیٹھن، تے برائی کیویں رکے؟ برائی تاں رکݨی ہی، جے برائی رکے ہا عبادت نال، نبی پاک دی صحبت محفل رہݨ والے بندے نال، تے قانون کیوں اتریا؟ سزا کیوں آویا؟ حکم پیا تھیندے کہ جماعت جمع کرو، جیلے سزا ݙیو۔ معلوم تھیا، خوف ٻلہاؤ، خوف دی وجہ توں گناہ رکسی۔ ہݨ جیڑھا دلہ بادشاہ دھی چود آپ آکھے رضا بالزنا جائز ہے، تے تلے مولوی یا کوئی سارے انہیں کتھاں کھڑنے؟ اصل تے ہے حاکم بادشاہ، مولوی کوں، مولوی زنا کریسی، کون پکڑیسی؟ حاکم۔ مولوی پکڑ سڳدے؟ تے ولا ہݨ مجرم کون بݨسی جے نہ پکڑے تاں؟ جے مسجد زنا پیا تھیندے تو اوہی سکول ہے، کیونکہ جیلے کفر دی بنیاد، کفر دی تعلیم، قانون، تہذیب، حاکم جیلے کافر آئے ٻیٹھن، تے انہیں باقی برائی کوں توں ٻیٹھا روندیں۔ مولوی، زنا حرام ہے، برائی ہے، لیکن کفر اے ݙس، شیطان 14 لکھ سال عبادت کیتی ہے، علم وی رکھدے، مشاہدہ وی رکھدے، کافر کیوں ہے؟ ݙس، نماز نہیں تھی پڑھی، زنا کیتس، وی سی آر ݙٹھس، رشوت کھادی ہس، شراب پیتس، کیڑھا گناہ کیتس او کافر ہے؟ ظالم کفر ہے جیڑھا ہر گناہ، ہر نیکی کوں ختم کر ݙیندے۔ جیلے او ایمان کوں ختم کر ݙیندے، نیکی آپے ختم تھی ویندی۔ ہوندا پئی گناہ دی، جیڑھا کافر ہے، اونکوں کفر دی سزا پئی ملسی، ٻئی اونکوں سزا کوئی آوݨی نہیں۔ کفر سب توں وݙا جرم ہے۔ کفر جتھاں آ ونڄے اتھاں کئی۔ ہݨ جتھاں توں مدرسے دا ٻیٹھا بیان کریں نی، مدرسے دے اندر پڑھیچے قرآن، اتھاں پڑھیچے دس از قید انگریز دی تعلیم، اتھاں پڑھیچے، اے پڑھیچے قرآن۔ ہݨ قرآن آلے کول زنا تھی ونڄے تے اتھاں زنا پاس تھیوے، ہݨ زنا کرݨ تے پاس تھیوݨ وچ کوئی فرق نہیں۔ ہک زنا کوں قانون پیا بݨیندے، ٻیا زنا۔ ہݨ مولوی زنا کرے، قانون بݨا سڳدے؟ آکھسی کہ یار زنا قانون بݨاؤ۔ ہݨ جیڑھا بادشاہ ہے دھی چود، جݙاں او کفر دے گناہ برائی جیڑھی کریسی، اونکوں قانون بݨا ݙیسی۔ ہݨ ایں واسطے تیݙے ملک وچ ݙیکھو قانون ہے وے، رضا بالزنا، رضا بالنکاح، رضا بالزنا۔ اے کتھاں پاس تھئے؟ اسمبلی اچ۔ ٹھیک ہے، ہݨ جیلے زنا کوں حلال آکھسن، او جائز آکھسن، او تیݙے نزدیک او مومن ہن، تے ولا کافر کیڑھے ہوسن؟ جتھوں دنیا ہر شے جتھوں چلدی پئی ہے، کفر چلدا پئے، برائی چلدی پئی ہے، اونکوں تے توں کفر نہیں آکھݨ ݙیندا۔ اتنی تقابل ونڄ کیتی کہ نعوذ باللہ رسول اللہ دے اُتے ونڄ تہمت تے الزام لئی۔ ہݨ اوہا حدیث تیکوں فجر، سݨ، اوہا حدیث چا تے تیکوں فجر سمجھیندوں، ݙیکھ حدیث کیا ہے، اصل کیا ہے، قصہ کیا ہے، کہاݨی کیا ہے۔ تاں انہاں مثال ٹھوک ݙتی ہے کافریں دی حفاظت کرݨ واسطے۔ ہاں، تاں ٻیا کیوں؟ اساں تے کافریں نے حملہ کیتے، تاں اوں توں تقابل کیتے رسول اللہ نال۔ بھئی او دے تے ہے۔ میں رسول اللہ دے نال نہیں، میں بخاری دی ہوں حدیث دے نال تقابل کیتے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال نہیں۔ اچھا، بخاری دی حدیث آوے وچ تے اے کافر دا سارا نصاب، اے مطلب ہے ہیندا توں جواب ایہو ݙیسیں۔ اے کفر تے بخاری دی حدیث کوں مطلب ہے، اے توں برابر قرار ݙتی ٻیٹھیں۔ برابر نہیں میں قرار ݙتا، میں اے مثال کیوں ݙتی؟ یار مثال ݙیویندی کیوں ہے؟ میکوں ہک اے چیز سمجھو۔ بھئی غلط چیز، غلط مسئلہ، سݨو ہݨ۔ ݙیکھو، غلط مسئلہ، غلط چیز، حدیثاں موضوع، حدیثاں ضعیف، حدیثیں دے کئی قسم ہن، تیکوں پہلے ایہو پتہ کائنی۔ حدیث پاک دے کوئی قسم ہن۔ ہݨ حدیثیں دے اندر تبدیلیاں وی تھی سڳدیاں۔ راوی کوئی کمزور ہوندے تے حدیث وی ضعیف تھئی کھڑی ہوندی ہے۔ اوݙے تے قانون ہے، سکول اچ کیڑھا قانون ہے؟ جو کجھ ہی آوے، اتھاں کوئی راوی کمزور، کوئی ڳالھ ہے اتھاں؟ اتھاں تے ہزاراں احتیاطاں لاتھن کہ حدیث رسول تک اسناد قائم کرو، وچ ݙیکھو راوی کیا ہے۔ ہݨ حدیث کوں توں براہ راست نہیں آکھ سڳدا۔ قال او فلانے صحابی، فلانے صحابی سݨا تے ایویں راوی وچ گھندا اسے، آخری صحابی بھئی میں سݨے رسول اللہ۔ ایویں ہے نا سہی؟ حدیث توں براہ راست ہی بیان نہیں کر سڳدا۔ اے ہے نا حدیثیں دے احتیاط۔ تے سکول اچ کیڑھی احتیاط کھڑی ہے جیڑھی تاں تقابل کرائے؟ سکول اچ تاں سارا چٹا کفر ہے تیݙے، 60 سال توں تیݙے کول کفر دا قانون پیا چلدے۔ اگر اے سکول نال نہیں تے کیویں پیا چلدے؟ میکوں ݙس، چلو میکوں توں سمجھا ݙے۔ اے اسلام نال پیا چلدے؟ تیݙے ملک اچ تے چھٹی اسلام دی کائنی، اے مدرسیاں نے ختم کیتی ہے۔ جے مدرسے والے موئے ٻیٹھن تے اوہی تیݙے ہی لعنتی۔ ہݨ ایں واسطے میں تہاکوں اے بیان پیا کرنا کہ امامت دے اسلام نے ترائے قسم رکھے ڳن۔ توں تے اندھی تقلید اچ ودی۔ ترائے قسم۔ اقبال ہی آہدے، سبق پھر پڑھ امانت کا، دیانت کا، شرافت کا، لیا جائے گا تجھ سے کام دنیا کی امامت کا۔ ہݨ امامتاں ترائے آپ اسلام نے تقسیم کیتن، امامت صغریٰ، امامت وسطیٰ، امامت کبریٰ۔ اے ترائے امامتاں ہن۔ ہݨ جیڑھا ہے امامت صغریٰ، چھوٹی امامت، 100 بندے دا امام، چھوٹی امامت، اینکوں رکھن عوام ہی دے حاکم ہن، رکھن بھڄا چھوڑن۔ کیوں؟ اے معاشی طور محتاج ہے، معاشی محتاجی بندے کوں مملوک تے غلام بݨا ݙیندی ہے۔ اے غلام ہے قوم دا، حاکم ہے۔ ہݨ جیلے ویلے اونکوں کڈھن رکھن دا اختیار ہے کانا؟ او مولوی دے اُتے اختیار ہے عوام کوں کانا؟ سپاہی کوں کڈھ سڳدی؟ سارے کٹھے تھیوو۔ ہݨ اتھاں تے کوئی اختیار ہے ݙے۔ اے ہے امامت صغریٰ۔ بزرگیں فرمائے، امامت صغریٰ دا درجہ ݙے۔ ہر شے دی درجہ بندی اللہ پاک نے فرمایا، اساں حداں مقرر کر ݙتن ہر شے دا۔ ہݨ امامت صغریٰ مولوی، 100 بندے دا امام، 50 دا امام، 1000 دا امام، ایویں بݨنے سی نا۔ ہݨ اے فرمیندن، او ہے متصل بالقول اصلاح احوال۔ اصلاح احوال ہے، آکھ سڳدے، کروا نہیں سڳدا۔ اے چھوٹی توں چھوٹی امامت ہے مولوی۔ ہݨ مولوی دے مقام وچ انسان کول ترائے آزادیاں ہن وے، ترائے پابندیاں۔ ترائے آزادیاں، ترائے پابندیاں۔ ہݨ مولوی دے مقام وچ ݙیکھ انسان کوں، ہک پابندی قولی، فعلی، مالی۔ اے ترائے پابندیاں نے۔ ٻی اے، مطلب ہے آزادی، او وی قولی، فعلی، مالی۔ آزادیاں ترائے ہن، پابندیاں ترائے ہن۔ ہݨ مولوی دا مقام ہے، توں ݙیہدا، توں تجزیہ ݙیکھ سو۔ مولوی دا مقام ہے، توں آزاد ہے۔ مولوی تیکوں 100 مسئلہ، قولی طور آزاد ہے۔ مولوی 100 مسئلہ ݙسے نہ من۔ ہݨ میرے نال جھگڑیا ٻیٹھیں، جے سپاہی ہووے تاں ساہ ہی نہ ہووے۔ مولوی دے مقام ہے تے آزادی۔ او مسئلہ ݙسے، توں من نہ من، 100 مولوی کوں پچھ، توں قولی طور آزاد ہے۔ قولی طور، او ذوالفقار آزاد ہے کانا؟ میں مناوݨ وچ کمزور ہاں، توں منݨ وچ آزاد ہیں۔ اما السائل فلا تنہر، سائل کوں نہ جھڑکو، کیوں تساں ݙیوݨ وچ آزاد ہو، گھنݨ وچ کمزور ہے، جھڑکدے کیوں ہو؟ جیلے ہے ہی کمزور، تہاݙے کول کھس نہیں سڳدا۔ تساں آزاد ہو، ݙیو نہ ݙیو، ولا جھڑکدے کیوں ہو؟ مولوی دا مقام تے او سائل دا مقام برابر پیا بݨدے کہ اونکوں نہ جھڑکو۔ ہݨ مولوی دا مقام ہے کہ او متصل بالقول ہے، اصلاح احوال۔ 100 بندے دا امام ہے، قولی طور توں آزاد ہی، مالی طور ہی آزاد ہی، روپیہ منگے، ݙیویں یا نہ ݙیویں، کھس نہیں سڳدا۔ مالی طور آزاد ہے، فعلی طور آزاد ہی، تیکوں 100 ملاں کٹھا تھیوے، زبردستی نماز نہیں پڑھا سڳدا۔ فعلی طور وی توں آزاد ہے، ٹھیک ہے نا؟ قولی، فعلی، مالی، ترائے پابندیاں ہن۔ مولوی دا مقام ہے، تیکوں ترے آزادیاں ہن۔ بزرگ فرمیندن، آزادی تے چونکݨ بے وقوف دا کم ہے، کمزور کوں سچ آکھݨ بزدل دا کم ہے۔ آزادی تے چونک، جیلے ہئیں آزاد چونکدا کیوں، میں تیکوں پکڑی نہیں ٻیٹھا، توں آزادی چھوڑ ݙے، اے تاں بے وقوف ہے۔ مولوی دا مقام ہے، ہے وی آزادی، تے توں چونکدا کیوں ہے؟ ہݨ پابندی، امامت صغریٰ اے آ ڳئی، ایندا ایہو کجھ ہے کہ عالم ہووے۔ کیوں؟ مسئلہ جیڑھا بیان کرے صحیح، او علم توں ٻاہروں نہ ہووے، ایندے کول علم ہووے۔ ہݨ اڳوں ہے امامت وسطیٰ، او ہے پیر۔ ہݨ اتھاں امامت چوکھی ہے، لوازمات چوکھے آ ڳئے۔ امامت وسطیٰ، جیویں اے ہݨ نکا ٻال کھڑے، اینکوں توں تھپ مار تے کپڑے لوا پوائے پا گھنسیں، ٹھیک ہے۔ ہݨ ہیں کنوں ٻیا آ ڳئے تکڑا چبھر، ذرا چوکھا درمیانہ بندہ، اوندے نال تیکوں کجھ زور لڳسی، اوندے نال تیکوں کجھ زور لڳسی کہ یار، او آکھے ضد چا کرے تے او تیکوں اتھاں زور لڳسی۔ یعنی پیر جیڑھا او ہے امامت وسطیٰ، سݨدا پئیں؟ اوندے کول کجھ نہ کجھ طاقت ہے، پیر دی ڳالھ دا اثر چوکھا ہے، لیکن حکم ہوندا ہی نہیں چل سڳدا۔ او امامت وسطیٰ ہے، درمیانی امامت ہے، اے چھوٹی ہے۔ ہݨ چھوٹی دے اُتے جرم ہے تے وݙی آزاد ہے۔ پیر ہݨ جیویں ودن، جو کجھ کیتی ودن، ݙیکھو کوئی نہیں ٻول سڳدا۔ ملاں دے اعتراض ہے، کیوں؟ بزدل تے دلیر، بے وقوف قوم ہے۔ امامت وسطیٰ ہے، ایندے کول ہݨ جیڑھا پیر بݨے، او لازم ہے کہ مرید کنوں متقی ہووے، پرہیزگار ہی ہووے، عالم ہووے۔ کیوں؟ پیر جو بݨدا پئے، اعلیٰ مقام تے فائز پیا تھیندے، ہݨ اوندا عمل ہی کجھ اوں کنوں زیادہ ہووے۔ اے ہے امامت وسطیٰ۔ ولا امامت کبریٰ۔ امامت کبریٰ جیڑھی اتھاں قولی، فعلی، مالی تہاکوں تریہے پابندیاں ہن۔ ہݨ تھاندار آ ونڄے، 100 بندہ کٹھے نہیں وی کر سڳدا۔ چپ کر بس۔ ہے قولی طور پابند ہے۔ فعلی طور پابند نہیں، تھاندار آوے ننگے تھیوے، جھمر مارو، مرنے پئے ہوسے۔ فعلی طور پابند ہے۔ او نماز نہیں پڑھا سڳدا۔ اے ننگا تھی تے جھمر مرئی کھڑے۔ ہݨ فرق ظالم قوم نہیں کریندی۔ ہݨ مالی طور 10 چھتر ای مریسی، لکھ روپیہ ای۔ اے کیا ہے؟ اے قولی فعلی مزاجی، اے پابندی ہے۔ ہݨ بزرگ فرمیندن، پابندی دے چونکݨ دانا دا کم ہے۔ کیونکہ دانا ہے جیڑھا سوچیسی، بھین چود غلط پابندی میرے اُتے عائد کر ݙیوے، میرے کوں تاں کرݨی پوسی۔ ہݨ اتھاں چونکسی، یار، اے پابندی کیوں لئی؟ چونکݨا ہا حکومت دی ہیندے، چونکدا پئے مولوی دے ہیندے۔ ہݨ اتھاں کیڑھا آزادی؟ ہݨ ہیندے اُتے پابندی دا چونکݨا دانا دا کم ہے۔ تے طاقتور کوں سچ آکھݨا بہترین جہاد ہیندا دلیر دا کم ہے۔ ہݨ حاکم ہے جیڑھا او امامت کبریٰ ہے۔ سکولیں وچ تھیندی ہے امامت کبریٰ تیار، جیڑھی مولوی پیر دی وی حاکم ہے۔ ہݨ ݙس، امیر عمر، سارے صحابی امیر عمر دے تابع ہن کانا؟ کیوں؟ کہ خلافتی حکومت ہئی، طاقت ہئی، ہئی کانا؟ ہݨ ایں واسطے او فرمیندا پئے بھئی امامت کبریٰ جیڑھا ہے، تریہے اوندے کول پابندیاں ہن، آزادی ہے کانا، نہ قولی، نہ فعلی، نہ مالی۔ ظالما، اتھاں چونک، اتھاں الا، اتھاں ٻول، آکھ بھئی یار، او